کوئٹہ ءَ ہوار بلوچستان ءَ ینگ ڈاکٹرانی زہرشانی ءَ 2 ماہ سرجم بوتگ۔ او پی ڈی ءُ آپریشن تھیٹرز ءِ بندش ءِ سبب ءَ مہلوک جنجالاں گوں دوچار ایں۔ ینگ ڈاکٹرز ایسوسی ایشن ءِ گوشگ ایں کہ سرکاری اسپتال ءَ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ ما زہرشانی درشان کنگ ءَ ایں۔ سرکار اسپتال ءَ آپریشن ءِ سامان 10 سال کوہن ءَ کہ بازیں دمگ ءَ طبی آسراتی نیست۔ گوستگیں بازیں ماہ ءَ کیتھ لیب بحال ایں۔ بلوچستان ءِ سروزیر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ ناشرکاری ءِ ہلاف ءَ درست ہم ایں، لوکل گورنمنٹ ایکٹ ءِ ترمیم ءِ ضرورت ایں، درستیں دمگ ءَ یک وڑیں دیمروئی دئیگ ہما بوگ ءَ ایں کہ دیمروئی منصوبہ بندات کنگ بوتگ ءُ ہالیگیں پوسٹ پر کنگ بوگ ءَ اَنت۔ مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ کہ پنجاب ءَ عمران مافیا ءِ کرپشن ءِ سبب ءَ کھاد ءِ تنگی ایں، گیشیں زر دئیگ ءَ ابید دہکانکار ءَ کھاد رسگ ءَ نہ ایں۔ مسلم لیگ نون ءِ دور ءَ 2400 ءَ رسوکیں کھاد مروچی 10,000 کلدار ءَ بہا بوگ ءَ ایں۔ ایل این جی، آرت ءُ شکر مئے سرکار ءَ 1200 کلدار ءَ رستگ ءُ نوں 2800 ءَ سر بوتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ نیزگاری ءِ ہلاس کنگ ءِ واستہ مارا چین ءِ تجربہ ءَ نپ چست کنگی ایں۔ چین ءَ ہمک پڑ ءَ دیمروئی کتگ ءُ ما چین ءَ رول ماڈل ءِ بستار ءَ زانگ لوٹیں۔ گوں چین ءَ 70 سال ءِ کوہنیں سیادی ایں، وہد گوزگ ءِ ہمراہی ءَ چین ءُ پاکستان ءِ سیادی مہکم بوان ایں۔ سی پیک چین ءُ پاکستان ءِ نیام ءَ جوانیں منصوبہ ایں۔ چین ءَ وتی معیشت ءِ سرا دلگوشی داتگ، مئے وتی معیشت ءِ دیمروئی ءَ دلگوشی دئیگ ءَ ایں۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 27 مردم بیران بوتگ، چریشی ءَ 963 کرونا وائرس ءِ سبب ءَ 7000 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ 219 پد بیران بوتگیں مردمانی کل کساس 29,000 بوتگ۔ 33,000 10 لکھ ءُ 14 کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی نوکیں کساس۔ پنجاب سرکار ءَ ریور راوی پروجیکٹ ءِ درقانونی قرار دیگ ءِ فیصلہ سپریم کورٹ ءَ چیلنج کتگ۔ پنجاب سرکار ءِ سپریم کورٹ روڈ ءِ پروجیکٹ ءِ فیصلہ ءِ ہلاف ءَ اپیل متفرق درخواست جم داتگ۔ کیس ءِ تفصیلی فیصلہ ءَ پروجیکٹ کالعدم قرار دیگ ءِ ہلاف ءَ درخواست جم داتگ۔ پنجاب سرکار ءَ گوشتگ کہ مہلوک ءِ نفعانی ہاترا ریور راوی پروجیکٹ درقانونی قرار داتگ۔ پیٹرول ءِ نہاد ءَ 5 کلدار ءُ 50 پیسہ گیشی ءِ گمان، ڈیزل ءِ نہاد ءَ 1 لیٹر ءِ سرا 9 کلدار گیش بوگ ءِ گمان ایں۔ میان استمانی سطح ءَ خام تیل نہاد 7 سال ءِ برزتریں سطح ءَ سر۔ میان استمانی منڈی ءَ خام تیل ءِ نہاد ءَ 1.5 ڈالر ءِ گیشی ءَ پد یک بیرل ءَ 90 ڈالر ءَ سر بوتگ۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوشتگ کہ اپوزیشن ءِ گورا ابید کش ءُ چیل ءَ ابید ہچ دگہ ایجنڈا نیست، منفی سیاست کنوکاں نوں توبہ کنگ لوٹیت۔ مہلوک زانت کہ ہمے گلاں گوست ءَ ملک ءِ معیشت تباہ کتگ، اپوزیشن گلاں گوں مہلوک ءِ جیڑہاں کار نیست انت۔ کوئٹہ ءِ دمگ قزئی ءِ نزیک ءَ دو گاڑیانی نیام ءَ ڈیک ورگ ءِ سبب ءَ یک مردمے بیران ءُ زالبول ءَ ہوار سئے چک ٹپی، ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔